سئیں تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے۔ اڄاں رووݨ جوڳا حال نوھی۔ پا ہتھ وچ ہتھ، ہتھ چھوڑ ونڄݨ۔ ہتھ نال سڄݨ تئیں ہتھ کیتے۔ تیݙا کوئی تاں وعدہ وفا تھی پووے۔ وفا تھی پووے ہا۔ ساݙے درد دل دی دوا تھی پووے ہا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، ساݙے تے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج بھٹی ولاگ 786۔ دوستو، ماشاءاللہ سئیں ساݙے کول ہیں ٹائم موجود ہن جناب جام محمد رمضان ممبر صاحب۔ جناب مختیار حسین باجوہ۔ سئیں تساں؟ اختر حسین مرزا۔ ماشاءاللہ۔ تے سئیں تساں تعارف کرویسو۔ محمد شاکر۔ محمد ناصر بھٹی۔ اختر میرزادہ صاحب ساݙے پیارے بھائی ہن اور انہاں کول ماشاءاللہ وی آئی پی ٹیلنٹ تے ݙوہڑے تے ماہیا ہن ماشاءاللہ، جیڑھے ساݙے علاقے دے غیر ملک رہندن ماشاءاللہ، او انہاں دے دلاں وسدے ہن۔ تے ہیں وجہ کنے اساں انہاں کوں تھوڑا جیہاں ٹائم گھدے سے کہ ݙوہڑے تے ماہیے سݨواون تے دلاں تے جیڑھی مٹھاس ہے او پیدا کرن۔ پہلے تاں سئیں اے دعا کرن کہ اللہ پاک دے صدقے سارے ملک دی خیر فرماوے۔ آمین۔ تے باقی جیڑھے حالات تھیندے پن، اللہ بہتری کریسی۔ آمین۔ اپݨے محبوب دے صدقے۔ جتھاں جتھاں وی دوست ہن، سݨدے پن، انہاں دی مہربانی ہے، شفقت ہے۔ میں جناب کوں چاہندی ہوئی چیزاں سݨواواں جنہاں جناب دا روح خوش تھیوے۔ جی ہاں سئیں، جی ہاں۔ پہلی چیز تاں اے ہے جو میں جناب دی نذر کرنا جو طبیعت دا ہیں توں قصائی ڄاݨدے ہیں۔ ہاں، واہ، صحیح بات۔ چلیندے ہی خنجر توں چلا کھلجے کھلجے۔ جی، جی۔ نسے تیکوں بھاندے اے ساݙا مقدر، مگر عرض اے ہے الا کھلجے کھلجے۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ محبت دا اندھا سفر ہوندے ماہی، کہیں موڑ منزل دی ݙس کائنی ہوندی۔ ساتھی ونڄے چھوڑ رستے دے اندر تاں کلھے مسافر دی چس کائنی۔ ہائے، ہائے، ہائے۔ سمندر ہووے بھاویں جتنی پیاسا، بغیر سمندر کوں تس کائنی ہوندی۔ روئینی توں جانی روا جیویں بے شک، مگر ایں روا توں روا کھلجے کھلجے۔ بھٹی صاحب، جو تیری نظر نظر توں نذر کراں، کل جمل جہان دیاں نذراں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہر نظر نظر تے نذر کیتم نی نذریاں تئیں جیہاں نذراں۔ میں بے نظری تے نذر چا کر وچ بے نظری دے نذراں۔ رہ یار شمیم دے نظریں وچ نہ لڳنی غیر دے نظراں۔ زندگی دراز ہووے۔ تابعدار سئیں۔ سئیں تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے۔ اڄاں رووݨ جوڳا حال نوھی۔ تیݙے زور جتی تیکوں بار ݙتم، ݙٹھا دردیں دا گڑبھال نوھی۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ جیکوں جو ݙیواں ذمہ وار تاں نیں۔ میݙی قدرت دا بھائیوال نوھی۔ میݙا شکوہ ہوش سنبھال تے کر۔ توں شاکر ہیں اقبال۔ اقبال نوھی۔ واقعی، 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 کیا بات۔ اقبال نوھی۔ کیا بات ہے۔ سئیں پا ہتھ وچ ہتھ، ہتھ چھوڑ ونڄݨ، جام سئیں۔ پا ہتھ وچ ہتھ، ہتھ چھوڑ ونڄݨ۔ ہتھ نال سڄݨ تئیں ہتھ کیتے۔ ہائے ہائے۔ جے ہتھ وچ ہتھ نہ پاوݨا ہا، تئیں کیوں آ ہتھیں ہتھ کیتے۔ ہائے ہائے۔ ول پاتا نے ہتھ ہتھ دے وچ، میں ول ول تئیں جو ہتھ کیتے۔ ہتھ نظر قضا دے ہتھ آ ڳئے، اݙوں تئیں جو غیر دو ہتھ کیتے۔ ہائے ہائے۔ سئیں تیݙا کوئی تاں وعدہ وفا تھی پووے ہا۔ تیݙا کوئی تاں وعدہ وفا تھی پووے۔ وفا تھی پووے ہا۔ ساݙے درد دل دی دوا تھی پووے ہا۔ اے میں نی آہدا ہووے ٻانہہ سراں دی، چلو منہ دا سکھڑاں الا تھی پووے ہا۔ کیا بات۔ سئیں پندھ ڈھیر اے پیر پٹیندے نی۔ ساݙے پیر کھلا متاں ٹر پون۔ اساں اپݨی ٹور وسر ڳئے ہیں، ساکوں ٹر ݙکھلا متاں ٹر پون۔ تیݙی کھل دی ڈھل ہے تل جتنی، ساکوں جھݨک پلا متاں ٹر پون۔ اساں خادم پیریں رل ڳئے ہیں، ساکوں رستہ لا متاں ٹر پون۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تے جتھاں جتھاں دوست سݨدے ٻیٹھن، اے دوستیں واسطے ہک دعا وی ہے تے قطعہ وی ہے۔ جی ہاں سئیں، اے جیڑھے سارے دوست پردیس رہندن، اللہ انہاں کوں وساوے۔ آمین۔ تے انہاں کوں دعا کریندے ہیں۔ آمین۔ تے نالے اے وی آہدے ہیں جو جیویں اساں دعا کریندے سے جو نینوں نیر نگال نہ ٹٹے۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ نینوں نیر نگال نہ ٹٹے، کہیں دا درد ہائے ہائے۔ دھمال نہ ٹٹے۔ کیا بات۔ ترٹ پون اسمان اساں تے، تہاݙے سر دا وال نہ ٹٹے۔ کیا بات، کیا بات۔ کمال مہربانی سئیں، جناب دا پیار ہے سئیں، مہربانی ہے سئیں۔ واقعی سئیں، واقعی۔ تابعدار سئیں۔ اے بھٹی صاحب دے حکم دی تعمیل تھئی ہے سئیں۔ سئیں، مہربانی، مہربانی۔ میرا حق بݨدے، میرے دوست ہن۔ مہربانی سئیں، بہت بہت شکریہ۔ مخلص ہن، پیار والے بندے ہن۔ بہت بہت شکریہ۔ تے اے وی میں التجا کریساں، جیویں جیویں اے چینل ݙیہدے وے، تے انہاں نال لازمی ہیلپ کریسو بھٹی صاحب نال۔ کمال مہربانی سئیں۔ سبسکرائب کریسو چا تے شیئر وی کرو، لائک ہک آکھو چا نا سئیں تساں خود۔ Don't worry, اے کوئی آکھݨ دی ڳالھ ہے۔ آؤ، تساں تشریف گھن آؤ۔ Don't worry سر، اے کوئی آکھݨ دی ڳالھ ہے۔ تھوڑا انگلش اچ، انگلش اچ۔ چلو انگلش، کوئی ڳالھ نہیں۔ بھٹی صاحب دا آکھیا منو چا۔ ساݙے ٻاہر تاں سڄݨ ہی راضی تھی پوسن۔ تھوڑا، تھوڑا۔ پڑھیا لکھیا دور ہے۔ جی ہاں۔ ٻاہر وی دوست سݨدے ٻیٹھن۔ جی ہاں۔ تے میں انہیں کوں انگلش وچ چیز سݨویندا پیاں۔ جی ہاں۔ او ہے، یعنی کہ انجوائے۔ ہاں جی۔ Enjoy, enjoy. Excuse me. ہاں۔ جی، جی، جی۔ جی۔ ماشاءاللہ۔ Excuse me. Very, very happy. ہاں۔ Bundle of thanks. واہ بھائی واہ، بہت خوب۔ سب دا پتہ نہیں لڳدا۔ سئیں، ہݨ اے ساݙا قصور تاں نہیں بھئی تساں سکول دے نیڑے نہیں ویلے ڳئے۔ میرا بھرا سئیں واسطے دا تہاݙے نال آ ٻیٹھے، سب پتہ لڳے بھئی پڑھے پڑھے ہوئے بندے نے۔ انشاءاللہ۔ چنڳے بندے، سیاݨے بندے کوں چٻل کر بݨے۔ جی، جی، تعلیم نہ ہوئے، صحیح۔ نہیں، خاکی دی شے میں جناب دی نذر کرینداں۔ ماشاءاللہ۔ او اے جو ونڈارے دے ویلے ݙیہاڑے ازل دے۔ ہائے، ہائے، ہائے۔ جیویں، جیویں۔ اے ہݨ دی ڳالھ نہیں سئیں۔ ونڈارے دے ویلے ݙیہاڑے ازل دے، لڳا وقت ہا مختصر چݨدے چݨدے۔ ہائے، ہائے۔ کیا بات، کیا بات۔ سڄݨ ظلم چݨنے، نہ تیں دیر کیتی نہ میں دیر لائی کوئی صبر چݨدے چݨدے۔ واہ جی واہ۔ کیا بات۔ جیویں آکھیو جانی اونویں کر ݙکھایو۔ پہلے میکوں اپݨا بݨایو دیوانہ۔ دیوانہ بݨا تے شہر سݙا تے ہر ہک کوں آکھیو کٹھا کر زمانہ۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ دیوانہ ہے آیا پتھر مارو ایکوں۔ بھاویں کوئی ہا اپݨا بھاویں ہا بیگانہ۔ زمانہ تاں پتھر مریندا رہیا ہا۔ میرے سر کوں اپݨا بݨا تے نشانہ۔ ہائے ہائے۔ ٻہوں دیر توݨی میں ݙیہدا رہیا ہم۔ سڄݨ تیں نہ کیتا کوئی پتھر روانہ۔ روانہ۔ روانہ تھیا ہاویں کنتے ݙسا ہاں۔ تیݙے کنے پچھاں جو نعیم فسانہ، تے پتھریں دی جھولی ݙکھالی تاں آکھے، لڳی دیر ہے اڄ پتھر چݨدے۔ ہائے ہائے۔ واہ جی واہ، کیا بات، کیا بات ہے، واہ۔ زندگی دراز ہووی، زندگی دراز ہووی۔ تابعدار سئیں جی، وہ پہلا۔ ماشاءاللہ۔ تابعدار سئیں۔ اے جناب دے حکم دی تعمیل کر گھدی سئیں۔ بس ہے۔ اساں ݙیہاڑی تے آئے ٻیٹھے۔ اے تاں صرف تھوڑا پیار ہے۔ محفل موسیقی تھی ویندی ہے، بٹ گپ لڳ ویندی ہے، بندے دا روح تازہ تھی ویندے۔ جی ہاں، بالکل میں ڳالھ سئیں۔ کمال مہربانی سئیں، بہت بہت شکریہ پیارے بھائی۔ اختر بھائی، بڑی بڑی مہربانی، بہت بہت شکریہ جناب۔ اتنا ٹائم بھی ݙتے سئیں سوہݨا تہاݙا۔ اے میرا حق بݨدے، میرے دوست۔ شکریہ ادا کریندے سئیں، سارے دوست احباب تہاݙا شکریہ ادا کریندے۔ تے دوستو، امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال، تب تک اللہ حافظ۔ تہاݙی وی کمال مہربانی، سارے دی بڑی مہربانی۔ شکریہ۔ بڑی بڑی مہربانی۔ گھنٹی کو دبانا نہ بھولیں۔ نہ بھولیں، ہاں، سئیں۔ بھائی، میرے کو تو پتہ نہیں لگتا، پتہ کیا دبانا ہے نہیں۔